وما ظلمناهم ولكن ظلموا أنفسهم فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وما زادوهم غير تتبيب۔ و ما آیانی سرا ظلم نہ کتگ، بلے آہاں وتی جندانی سرا وت ظلم کتگ۔ نی ہچ وڑا کارا نیاتکنت آیانی ہما معبود کہ آہاں توار جتنت بید اللہ ءَ، وہدے کہ آتک تئی پرورتگار ءِ حکم، و گیش نہ کتنت آہاں بید آیانی تاوانا۔ ما آہانی سرا ظلم نہ کتگ، بزاں ما آ بے گناہ و بے جرما نیست و نابود نہ کتگاں۔ بلکیں ما آ ہما وہدا نیست و نابود کتگنت کہ آہانی سرا حجت و دلیل زبر جاگیر بتگ۔ پدا ہوں آیاں اللہ پاک ءِ حکم پشتا دور داتاں و ای نافرمانی کنگش ویل نہ کت و ہمے پیما اللہ ءِ غضب و عذابش وت لوٹتنت۔ چونائیا مشرکانی عقیدہ ہمش ات کہ مئے ای معبود کہ بید اللہ ءَ ما اشانی بندگی ءَ کنیں مارا فائدہ دینت و چہ تاوانا مارا رکیننت، بچیننت۔ بلے وہدے کہ آیانی سرا اللہ ءِ عذاب آتک، گڑا اے حقیقت پدر بیت، ظاہر بیت و اے عقیدہ دروگ و بیکار ثابت بیت کہ بید اللہ ءَ ایدگہ نامینتگیں معبود چہ تاوان ءَ، نقصان ءَ رکینت بچینت نہ کننت۔